이런 건데. ایره یوز رمبش بلوچیند مروچی یک شنبه 29 مارچ سال 2020 تند شما گوشدار گایت مراگش دیرگنده من مروچی گیم بونگاپ جهان پتایم واگریم وبا کورونا وائرس اند بعض مردوں ہمیں سرپت بیت کے کورونا وائرس فنوکیں وائرسی اس سال 2019 گوڈی ماہاں دے مات کب بلے چوشنہیں انی گئیں کورونا وائرس کے آئیا کوئیڈ 19 یا سارس کوئیڈ 2 نامہ ہم توار پر جنگ بیت پیشہ ہم پت در بیت تک او وبا رنگا تالان بیت تک سال 2002 گردن 2004 ای وباہ افسد و ابتاد و چار مردوں کش تک او سارس کوئیڈ نامہ زانک بھی تک 2012 400 مرس کوئیڈ نامہ 2018 ہم مرس کوئیڈ نامہ 41 کس چھ منادر آئیے مرتگ بلے ہی رندی سال 2019 چھ چینہ ٹھون بھی تکیں کوئیڈ 19 کے مردوں میں کورونا گوشنت دہنی گا 30,879 مردوں بیران بھی تک او جہانے گیشترین ڈی ہاں ای وائرس گنتیزیا تالان بیان زیک من کے پائی مراگشا وطی جوست میمان دیما ایر کرتگتند جہانا کورونا 500,000 مردم نادرا کرتگت نی کے من ایگا پمپیت بند کنگا ہاں و منی دیما ورڈ میٹرز نامی تند جائی پچند کی پیش دار گائند اے وادی ما سرجم جہانا 666,740 مردم چا کورونا نادرا بیتگ جاور چونند کجام نیمگا راوگاہند اما دیہاں کے اے نادرائی روچے صدانی کچا مردم کشگائند آنگو مردم چی سما کنگاند پا ای گپا نی زانگا ما پا ای مراگشا واجہ صابر بدلہانا گپ جتگ واجہ بدلہان دران دیہا نشتگیں بلوچ زانت کارے او ما اٹلیے زانش جائیا ایرانی زبان و ندکارانی بارگ باس کے واجہ بلوچی زیمر سرا باز ارتچاریو پٹو پول کرتگ او میں دیری گیں واہگی بیتگ کے گن واجہا آئیے زانش تی پول کاری درگتا گا پتران وکنے بلے مارا چوشیں مہنا رسے تگ علمہ چنگے گن جاوران درکپ گا پا دیا ہمیں شمودران آئیو کی روچان ما گوہائیا بلوچی زیمر تکو پانا تانی سرا ہم آئیے نوشتہ کرتگن تاکو بونگا پانی سرا دل جمع نیاد ایر کنے چوشکے اے وادی کورونا یک جہان پیڑائیں سنگینیں جیڑے واجہ بدلان اٹلیا نے دوکنت کہ انچے جائے او دا مزنے کا چیا مردم میں رگانت اے وادی 99,402 کس کورونا گپ تگ اگا ما پیت بندہ راست بے مننے اے وادی کے ما گپ پائیں جاور کم و گہتر بیتگند کے نو کے نادرا مروچی دنیگت دے منایت کگ بلے اٹلی جاور جہانا چھ درسان حراب تیرن کہ او دا اے وادی 10,023 مردم چھ اے وباہ مرتگ واجب عدلحان تی منتوارو میں مراگش وشت اچھا درسان پیش میں گوشدارو کان اے بگوش کے شمی چپ چاگر دا جاور چونند و جا کرونا کستے ہیں یک حقیقتی انچی حقیقتی کہ یک گو کے دکان چے آہر پر و دیم پا دیمہ تی یوشتا تا تی میں چی کو تا تر جنگ واسطا تو اگا ہنگا نا گوشے کے اگا گوشے کے مانے نمن نی گوڑا یا تو سرا برابر نے یا کستے ہیں تو مرگے واسطے آ رہے کرونا ورچی ایک جہانی حقیقت ہے سادو اشتادا چھ برز ملکان سادو اشتادو شش سادو اشتادو اپت ملکان کرونا سارے درہائیں سائنس دان درہائیں ملکان سربراہ سادر وزیر آزوم ہر کس کس نے ایک اشی گردار واسطہ پریشان ہے ایدہ میں گورا اٹلیا ہر رو کس نے میں صدر مملکت آنا کہ اٹلی ایک جمہوری ملکی وزیر آزوم آئیے سربراہ ہیں وہ صدر کس نے خاصی وحدہ کے تو بیان دا بلے ہر روح میں صدر کہتے ہیں کہ تو ٹیلی ویژن معلوم کرا خطاب کا او پوپا پوپ کہتے ہیں ادا وٹیکان کیتھولک چرچ عیسائیانی مرکز ہیں آہن دل ہیں آہن کہتے ہیں
خانه کعبہ ہیں، چونکہ خانه کعبہ میں وہاں سامنے ہمیں وڑا ایشانی سینٹ پیٹر سے چرچ کے استے ہیں ہمیں وڑا ایشانی وڑا سامنے ہر سالہ ملینہ نہیں صاحبہ لکھا نہیں صاحبہ نا ملینہ نہیں صاحبہ مردوں میں دا زیارت تکا ہم او دا مرگ بشیری کسی نفس کی یک مردم کے مردوں میں تو وہ ایک پیشی آ رہا ہم ادھر وقت دور سے پوپ وط کہتے ہیں خاصن دعا لوٹی تہنا او ٹیلی ویژن ہے شنکنا ادروائز کیسے مرد میں ذات کیسے او دن رہتے ہیں او دن طرح لائن کیسے ہیں چو مارا نہیں وڑا چنگ چنگ گا تو عام حالت ہم برو او دا میں چرچا پتر کے واسطہ نیم نیم کلومیٹر دور کیسے ہیں مردمانی لین لگے تگا ٹورسٹانی وہاں مردمانی مرچی او دا یک یک کیسے ہیں تو بگا کپودری او دا نشتہ و بالو کا تو پات کہتے ملے دیکھا ہچ کس نیستے یہ محلوم گلوک نہیں یہ محلوم بیوکوف نہیں یہ محلوم کا انسرانہ داگ نہ داتا ادھرا سلامت ہیں سارے مردوں مرچی کہتے ہیں تیو گئن دنیا ہا ششلک کو 262 مردوں انو گئن رپورٹ دیا گا ہمیں ٹیلی ویژن کہ بیمارے مردوں دنیا تو کا مختلف ملکانی ایشانی تو کا تنی وحدی 28,650 سے مردوں مرتا آئے اسپتالہ مرتا گا ڈاکٹرہ نکر رہا مرتا گا ہما ڈاکٹرہ نکر رہا کہ مارا کولنگی بھی ماہ نکر رہا رہا مارا تپیگی ماہ نکر رہا رہا میں سردردوں کا ماہ نکر رہا رہا اگا ڈاکٹر دروگ بندہ اگا سائنس دروگ بندی وڑا ماہ کہستے ہوتی کولنگ ہوتی درد ہوتی دور ہوتی ہر چیزے واسطہ ہر جنجالے جانی مارگی ما تچانا رہا ڈاکٹرہ نکر رہا یہ کیسے ایک اچھی حقیقت ہے کہ اس کی انکار کنو کیسے سرا برابر نہیں وہ سکے خطرناکی کیسے بیماری ہے یہ جو عام بیماری ہے نہیں اس یہ تو تپی یا کل لگی یا کیسے ایون کرانٹیٹی وچو شے بیماری ہے نا یہ کیسے چرے درستے بیماری ہیں کیسے خراب تھے شو خرابی ہے کہ یہ مرد میں ارگے پتے آئی گی تیو گئیں خاندان ارگی پتا آئی گی تیو گئیں کشو کر رہے مردوں آنے گی ہر کس کی برای یہ رابط تو کا بیتے ہیں آئی ارگی ہر چیزی کی آئی ار دست بجا آو کے سہ گھنٹے تو کا آ چیز ار دیگا ہر کس دست بجا آرگی آنچین چیز ہستے ہیں مثال برا ہارڈ سرفیس ہے کیسے سہ روچہ تک اس یہ جراسیم وائرس داری اس جکیت یا چشیت چشا کو جک گئے اسی کی ہمارے ڈراپلٹس یا گرمائش کے باپ کیستا دفع کے در کہاں آ سہ گھنٹہ تک دارا چینی یو ایٹالین ڈاکٹر اسٹڈی کو تھا آگوشا پونے سہ گھنٹہ کیستے یہ ڈراپلٹس گواتے تو کا دارا پس زمین نے ترکا پی پدا کو چوٹا نہیں تو کا ہوار بھی تو کہتے ہیں لوگے تو کا رسیگو یہ ایک اچھی بیماری ہے ادا اٹلیا تنی وحدی کیستے ہیں 86,495 کیسد کا کرونا وائرس ہے اسپیتال جاگا نہیں اسپیتال کیستے ہیں ڈاکٹرانا ڈاکٹر علاج نرسنگو ایشان تو گوستے گئے 24 ساہتہ نے تو کا 1,000 مردم آچے برز اٹلیا تو کا تانا وفات ہوتا اور درست کیستے ہیں ای امی ریکارڈ کے اسپیتالا نے ریکارڈا آکے لوگاں نے تو کا پیرے مردما نزانا سمٹمزا نزانا نشانیا آو وفات بتگا آئے صاحبہ نے ہم تو ایدے ڈاکٹر نے گوشہ گمیشی کہ میں 1,000 کے گوشہ گاں شو کم از کم 5,000-6,000 حساب میں کرے مرتگی مردوانی پرچہ کہ میں تگانی دہاتا نے تو کا مردمانا بیماری بھی مردم رابطہ نہ کنا مرتگی آنی رپورٹر رانا دیا ایدا روما تاکہ بزانا کے بارے چکیا مردوں مرتا گا اٹلیے تو کا تنی وحدی 9,134 مردوں بیران بوتا جو کورونا ہا چا کورونا بیران بوتا گا جوڑ بوتے کی مردوں آنے ہمیں کے اسپیتالا بوتے گا جوڑ بوتے گا درد کے گا 10,950 ہاں اسی کو نشے 9,000 مردوں کی اسنے بیران بوتا اور 10,000 مردوں جوڑ بوتا ای وحدی اٹلیے 3,732 مردم کیستے انتہائی نگہ داشتے تو کا اصلا ڈاکٹر نے رپورٹ مطابقہ آدھے کا مردم کیستے آہانا لوگا علاج کرنگا آہاں لوگا آہانا قرانٹائن نا دین تا قرانٹائن مانا کیستے چل لگ قرانتا اٹالیان زمانے لبزے کیا گی مانا چل لگ قرانتی نبزے چل لگا نا دین لگ آہانا نا دین تا اور ڈاکٹر مو دروان آہانا علاج کرنا پرچے اسپیتالا جاگا نہیں بیڈ نہیں جاگا نہیں او سک
بیکار با نو اسپیتال کار جم داخل شکنا پرچے اسپیتال بالکل کس نے یمی وڑے ملکن کے شش صد مردم اسپیتال کس نے یافتی تو کا جوڑ کرن فٹ بال گراؤنڈ گراؤنڈ تو کا پارک ان تو کا بھنو کر جاگا دے گا واسطہ ما وجہ ای چیزن کس نے اوتی گمان تو کا ارت نہ کنا اٹلیا واسطے کہ 24 ساعت ان تو کا 10 ڈاکٹر کس نے کرونا مرتا نہیں کہ کرونا علاج کرنے کا بوتے گا کلے ڈاکٹر نے مرتے کے تنے ودی تعداد کس نے پنجاب یک کے او ہیلت ورکر نرسو ایدگا کے اسپیتانا کار کنا ایشا تنی وحدی اپسد دوازدہ مرد مرتا اپسد دوازدہ کستے نرسو ڈاکٹر کستے مرتا او ایشا نا کے نرسو ایدگا کے نادرہی اگپتگا کرونا اگپتگا میں اسپیتانا سروس دورانا ایشا 6414 سرکاری اعداد شمارے کے مطابق یہ ہم مرچی اچھے درو چا ساری ہے اعداد شمارہ کے مندیا گا ہونے ہمیں اوڑا اسپینا کستے اب تا 2248 مردم کرونا وائرس ہے مرتے کے مردم 5690 دن او دراہ بوتے گئے کستے 12285 نو ایک اسپتالا آئی سی یو اے تو کا شتگا اس نے مرتے گئے نانے تعداد کستے 32 سادے تو کا 32 ہے نو شوانداز جتکنے او اسپینا گوستے گئے 24 کلاکا اپسا دو 38 مردوں بیرا بلتا اچھا ای درہا کستے انچے اعداد شمارا اور چھے چرائی چپت کستے امریکہ چھا دنیا حدیم آہ گائے 1,05,000 مردوں کستے امریکہ یہ دی متاثر ہیں ہمیں اوڑا افریقہ ملکن کستے تنی وہ دی 15 ملکن کرونا وائرس ہے کیس ہستا بلشن کی کرونا وائرس انچے بیماری ہے کیا یہ تک کہ تو وقت نیا رہے ہو نبرے جا گئی یا وقت مردوں میں بڑا نظور تو نہ رہتے ہیں آ ملکہ نہ رہتے ہیں نو افریقہ ہے بعضے ملکہ کے اس نے انوئی وہ دی ہر وڑے جہاز و آمد رفت کے اس نے ڈرنی دنیا ہا گو خاص کر کوئی یورپا بند کو تا تاکہ کسے میں تو میں بیماری پمہ میں آ رہی ایدہ اٹلیا میں سالے برا بیماری کے اس نے ہم ایدہ اگرشن تے پیشنٹ ایکس اولی اولی بیمار یا بیماری بلتا یکی بیمار آ رکھے اس نے چاہ جرمنی آت کا ایسرائی بیماری گون بوتا ایسرا کستے ایشی بیماری مرچی کستے اچھا شروع آئیت لیے بھلوں کا ایسرا پا مازا اکزو سرکارا گوشت ڈاکٹرا گوشت ہر کسا گو نا ایک کن لوگ پشاکی ایشی چی بھی ایشی کستے پیرے نتانے گی تو بس دے کسا رہنے گی اچھا سرکارا ہم ایسرا لائٹ زو ہاں ماوتی کارخانہ بندو کنا ماوتی بازارہ بندو کنا ماوتی دکانہ بندو کنا ماوتی کاروبار بندو کنا محلوں کے سنگ گوشنا کا پی محلوں کے اٹلی وقت معاشی مشکلتیں تو کائیں تو ماں کس تھے ایوڑی چیزہ نہ کنا اور نتیجہ چی بو نتیجہ ایشنگ مرچی میں دیم آئیں اور ای کس نے آسٹریلیا بگر بعضی مردوں ہمیں گپا جائیں کہ گرمیاں چی ای حلاس بھی اچھا دبیہ کس تھے ایو حدی منیمم 24-25 ڈگری ہیں سعودی عربہ میں اوڑا آسٹریلیا یہ وقت زمستہ گرما کے ٹاک ہیں آسٹریلیا اور نیوزی لینڈ گرما کے ٹاک ہیں اوڑا 40 ڈگری ایوریج کے اس نے 40 ڈگری سنٹی گریڈ ہیں سیو چلے درمیانا وہ بلکہ نہیں گئے اس طرح بلے آسٹریلیا کے اس نے بیمارشیں گے نیوزی لینڈ آئی بیماری شنگے حال بتا ہر ملکیا کے وحدے سرا گیرو دار کو تھا آئیو تر بچائیں تھا اگر یہ گپ پہ کسی جند کے کرونا پروپیگنڈا ہے اس جند دنیا کے اس نے گلوک نہیں اے مردم کے اس نے ہوتی کمو کے اکلار بتا چاہا وہ جب مارا مرچی اجدہ روچ ہیں ما ڈننے گوات نوارتا لوگاں نے تو کہہ دیا وتی بالکل چاوتی لوگاں درد کنا کنا دیگا جاگا شت نہ کنا کسارا ہوتی لوگا عشت نہ کنا میں کر رہا کہ اس نے انتظام ہمیں یستے کہ سپر مارکیٹاں تو آرڈر دے تو کس نے آن لائن آرڈر دے تو وتی کارڈ اثرا آن لائن پے کنے آ کارا تو ترہ لوگے تو کا تر رسے نہ آئی رسے گے ہم طریقہ ایشے کہ ماں وتی دروازگاں پچ کنا دروازگاں تو کا کہاں سامانا ایر کنا ضربہ داتا گا ماں ہاں نے نزدیکہ نہ روا آبا میں نزدیکہ نہ آمارا نہ چاہ رہا وہ دروازہ کا بند کنا آ رہا نو ماں کیسے دستانہ دستا کنا
درها یارچی که پلاستیک ملاستیک اصلا ایشا اما ساعت ساعت زائی کنا او امی ورگ وردن و چیز که پا ما آورتگن تی آها مزورنو سری سر شودان راس کنا ایر کنا نو پا دستاوت یا شودان سابون سرا شری سرا آنچی پت کسی نو ما نندان وفته سرا یک رندی ما پوتا سامان لوٹائینا اچھا بازار کستے قبرستان مثال ہاں یا مردمی یا گاڑی کسے تو لگیں دے اولی اولی سرا کیشن تو کرفیو جتے گا یا کورنٹائنہ چلے گا مرنو کرنا دیں تگا تو واقع سرا پات جنگے سرا کسے گام جنگے سرا مردمی رکھ بیماری ہستے شکرینے دے گی بیماری ہستے ہیں اوشما تکے گام مجنی مانا بیماری بیوار کا لوگاں نے نزدیک دراہ گئے جا سستا رندہ ایشا محدود کو کہ لوگاں ہچ کس درات نہ کام اگر تو زیادہ زام جانا تر کچھ کیا است کچھ کا ہوتیا گو میں سا بھری ڈننا کوڑا چھوتی لوگا چھے 200 میٹر چھے درتر مرو درتر رہے تر 4000 تک تر جرمانہ کنا او ترا تہنا ورگ وردنے بہازور کے واسطہ و دوائیو درمانے بہازور کے واسطہ ترا ڈنہ در آگے جاستا است اہم روچی یرن دے او ترا سارٹیفکی چی گوم بی بی کہ تو کجام جاگہ ورگ وردن بہازورتا ہے کجام جاگہ کستے دوائی بہازورتا نزدیک ترے ہوتے لوگے نزدیک ترے میڈیکل اسٹور دوائی واسطہ برو اور لوگے نزدیک ترے دکانہ ورگ وردنے بہازور کے واسطہ برو مرچانہ بازی شہرہ میں ایدھے اچھلیے سرکارہ ڈرون یلدہ تگا تاکہ محلوک کا بچارہ باری کے گھر دگائیں ہر کلومیٹر سرا ہر نیم کلومیٹر سرا پولیس ایک گاڑی اوشتا تھا او ہر کسارا چوشنے کے پیش آئیشن کے دا گاڑی تو کہ یکی اوشتا رہن دا نو ہر گاڑی ار اوشتا رہن سے چار روچہ ساری بے ٹی وی ایدھے ایٹالین ٹی وی اگوشت گت کہ 2 ملین بزن 20 لاکھ مردم کستے ہیں ای دورانا جس کنا کو چارا کو جس کنا کو تا پرچا لہتے ہیں کارانی درہ کے واسطہ اجازتے ہیں فارمیسی پچا وہ فارمیسی یعنی ماں حال آپ ساری ادات کے چنکیا بزگے فارماسسٹ کستے ہیں چنکیا مرتا ہزاران یہ صاحب صدان یہ صاحبہ کستے ہیں فارماسسٹ بیمارا بلے سرکار گوشی کے ناشو بغیر دوائیہ کسنے مردوانا نبی بازی نارا نادراہی استا آکے سیان بیمار دوائیہ درمانی ضرورت ہیں شو فارمیسیا بند مکنے نو میڈیکل سٹورا کے بند نہ کنا ایشن چکیا سارا کسنے انو گوش گئتا ہے کہ ماں آمو شرب کے روان ماں ہوتی لوگا علایدہ گو چوکا نوست پا ہوتی مردمان نوست پا ماں علایدہ ہوتی کمرے تو کا روان وست پا چما کمرے تو گپا درکا ایک فارماسسٹی کو شگاہا میڈیکل سٹور ہے جنینی تو اسے سے باوجود اسی ماں ترسا کیسے گارا بلے ماں نائلہ جا پرچا کے مارو تھی تو میڈیکل سٹور پچ کرنی گیا فارمیسی پچا ورگ وردنے دکان پچا او دیگر کیسے گاڑیاں شرکنے گے میکینکانی دکان ہم پچا کہ بلکہ گاڑی ایک جا گئی ہے رائے حرابی بھی کاریا روزگاری اسپیتالیا کسی روگ آئیں اسپیتالیا چپی دا کے نرسی چیزیں یا بیماری کستے تو میں حالت ہمیشہ میں مکمل صورتہ کستے کرفیو تو کا دننا دراہ گا میں تصور کو تنا کنا ایدا مارا انڈیکیشن ہمیشہ سارو سوچ کہ شما کے دننا درد کے ہر جا گئی رہے اگا 20 گاہ میں سر رہے واپس کائے ہوتی بٹا سواساں کے سے ڈنا ارکنے لوگے دپا ارکنے بہت رہے دیکھ دست مجنے کا سیارہ پچھا کشے وانچو سابونن تو کا مینے وقت برے جام بشو دے پتہ پچھا کسے نیم گھنٹا گھنٹا یا سابونن تو کا مین تھا کشے تو واشنگ مشینی تو کا گود شودی مشینی تو کا ارکنے وہ گود شودی مشینی بلے شودی اہم 60 ڈگری ٹیمپریچر بشو دیتے ای کستے انڈیکیشن کے مارا میں سرکاروں میں ڈاکٹر دے گا آنتے تو مکمل صورت ہر ملکہ مثال برای اٹلی اولی رندہ کی اولی کی ساتھ محلوکا اشرا چرے کو تو دکان کے بند بوتا کاروبار کے بند کو تھا سرکارا مانو پیکنے کا درد پارکا شتا چھوٹی جاشن کرونا مارا چھے کہ یہ چیئے شیا کستے چینیا چپ چلوار تا چینیا نگتے مارا نگی نو محلوک انچو کستے ترسی
कि इह हद तक सर गोशे के डॉक्टर नहीं कि जान मर्द के रमाउस पे मर्द को जरा माउस पे चौकन के इसने पेतवात दस मजना चौक पेतवात ना बिल्ली तरह बीमारी नहीं पर चल तो नजान है कि तो अगर नन्ना दर्द के तो किसने चीजें दस जता तो गाड़ी दरवाजा दस जता तो एक गेट ये दरवाजा दस जता तो किसने फ्रूट जूर के वास्ते निवग जूर के वास्ते तो किसने निवगान दस जता है बल्कि चार तो सारी किसने कोरोना वायरस से बीमारी आमी निवगान तरह की दस कप था या आमी मर्द के तरह प्लास्टिक के बेग ये तो का सब्जी यो फ्रूट कम तो दां इसी अबारे बीमारी अस्ते निस्ते इसी के रख अस्ते हमें दिगब बीमारत का लयत का अम्मी उड़ा तो के का है लोगे तो का तो वतारा बिल्कुल अलायदा जुदा भी काम तो ये सख्तियां बावजूद किसते बीमारी वध गए बीमारी बुर्जार हो गए बीमारी मर्दमारी तादाद बुर्जार हो गए मईशत तबाह है एच कारोबार ही चीन है मानू का रख इसने बेरोजगारा सरकार के जर दे गए कि शुमा गोजना मा कपे उमा मेरे वॉलंटियर किसने दा सक बास किसते रोगा हनु एक ग्रुप इसते जनरेशन 90 नाम है सरा बिजन मबे के नवद दहक का पैदा होते ना ईशानी एक ग्रुप इसते मर्दम टेलीफोन करना पीरे मर्दम लो डन्ना दरत करना करना एरवा ईशानी वास्ता सौदा करना तो बरन तो लोग रसे ना तो अभी वड़ा महलू के हेल्प करना मैं कर रहा ये वड़े हिच वड़े तसवर नहीं इसते नो लोगे ऐसे की मस्तरें के स्तन दार के गहरोदार है जरिया सिर्फ और सिर्फ हमेशन के तो डरना मरो हम जरूर मायार है ये वात नहीं थे कैसे मायार थे या तो ये मायार है ये नहीं थे वो ये पता ऐसे की हमेशन के तोर्स आगे आगुशन तोर्स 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 तरह के स्तन दार आई नहीं हर दो में मर्द मर्द तो बेगंदे तो गंदे तो तिदरे तो कामे बोश के ये सारा कोरोना वायरस आते हैं गुड़ा तो तरबत चेंट का नहीं आगं तो बोले कि ना मैं इलाकन तेरे वधी नेत का मारा है चुना भी तनी वधी दूर है मैं कह रहा ना भी ये वांचु गप्पे ये गर्मी इलाके हैं गर्मी है ना भी तो गुड़ा बिजन तो तरबत चाहे तो इतना करें तो वतार बचाए तो इतना करें तो तेवोगे लोगे मर्दों बचाए तो इतना करें तेवोती यक यक मर्दिया के स्थे चा जर्मनिया और ए बीमारिया रा मर्चे तेवोगे इटली के स्थे एशिया पोंजारा सेंटर मर्ची 20 रोज इनके स्ते दुकान बंद फैक्ट्री और कारखाना बंद कारबार बंद ट्रांसपोर्ट बंद हर चीज बंद स्कूल कॉलेज माँ तो लोग तो का नष्ट क्लास गिर गया मारा ये है मुझे बता कि जून जुलाई तक यूनिवर्सिटी पचनवा कॉलेज स्कूल पचनवा स्कूल अंके स्ते ऑनलाइन क्लास गिर गया और कसारा के मोबाइल और टेबलेट नेस्ते आईपैड वगैरह सरकार आहान दे गए गरीब मर्दमाना भी कम आमदनी वाला हाँ ईशान सरकार दे गए चौका निवासता वो कस यार के वती गुंजाइश को शादस ने अब वती नेमिगा जरूरत है माँ मुकम्मल सूरत आ कैसे ने केदी और पाद बंदा ए रेडियो जुरुम्बेश बलूचीन शुमा गुजदार गए मरागेश दीर्गिंदा गु वाजा बदलहाना मैं गपुत्रान कोरोना दरगता बरजा मानंत ए वादी मा ए मरागेश बेंदाती बारा अमदादारी और दूमी बारा गिस्ता शेंकने चुशके शुमा सरपदे बलूचिस्तान दीरें हंद कुचगा आंगो दहमगे आसराती ई रंगा नेस्तंत पर यात्रा मावती मरागेश गवंडदार गए ए मरागेश दूमी बार गिस्ता चरेडियुज़ रुम बिशा शेंगवीत।